سکنے ہیں جی۔ اے سائیڈ نا سسٹم پیا ہے، سموسے پکوڑے چیک کر سکنے ہیں جی۔ چکن سموسے نے چاٹ بڑی۔ السلام علیکم جی، امید کرساں سارے بندے ٹھیک ہوسو۔ میں عثمان، تساں تک ماڑے یوٹیوب چینل اپنا سوہنا کشمیر۔ اج حاضر ہاں جی ایک نویں ویڈیو نال۔ اج اساں موجود ہاں میرپور، ایک کم آئے ساں، تے سوچیا اساں ولاگ بنا رہے تے میرپور والے ایریے وچ ہی۔ تے اگر موسم نی گل کیتی جائے، یہ دو دیہاڑے اتنے زیادہ سردی ہو گئی ہے، جیڑی حد تو بھی زیادہ ہے۔ تے پچھے دو ترے دیہاڑے دھپ نکلی رہی ہے، پر ہن جیڑا نا سردی زیادہ ہو گئی ہے۔ ہن تقریباً 12، 12:30 ٹائم ہونا پیا، میرپور موجود ہاں۔ تے اتھا ہن دھپ نکلی ہے، کوئی 12 بجے جاگا۔ صبح گیا ساں جاتلاں، ادھر اتنی زیادہ سردی سی جی، سوچ ہی نہیں سکنے۔ تے اے سائیڈ ساڑے صداقت صاحب موجود ہیں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی جان، کیا حال ہے؟ جی ٹھیک ٹھاک۔ موسم کیا دسنا ہوا ہے کوئی؟ موسم گرمیاں۔ گرمیاں، صبح آنے سے سردی ہے۔ ہن دھپ ہے جیڑی جی، اساں منہ تے کوئی کتنی جیڑا سورج، منہ تے کتنا سورج پیا رہیا جی۔ تے صبح؟ تو اج ادھا گھنٹہ پہلے سردی سی، تے ہن جیڑا نا موسم چینج ہونا پیا وا۔ چینج ہو گیا۔ ظاہر ہے دھپ چڑھ آنی ہے تے پھر موسم زبردست ہو جانا۔ بالکل جی، اج اساں آئے ہاں میرپور تے جیڑی روٹین، اس جیڑی روٹین اس نال شیئر کراں گے۔ جیڑے بندے چینل تے نویں ہونا، اگے ریکویسٹ ہے ساڑے چینل کی سبسکرائب کرو۔ تے اے سائیڈ اساں نے پارلی سائیڈ چیک کر سکنے ہو جی، آزاد میگا مارٹ نال آئیڈیل ہے۔ تے اس سائیڈ اساں موجود ہاں۔ ادھر اگے مچھی چوک، پار سامنے ٹویوٹا والے نا شو روم ہے۔ اے سائیڈ سٹیڈیم چیک کر سکنے ہو جی۔ بالکل جی، پار سامنے چیک کر سکنے آں، یو پلازہ، بڑا مشہور پلازہ ہے فونا والا۔ اتھا پار جلنے آں، کم ہے ایک، او کرنا ہے۔ تے پھر اگے اساں روٹین دسنے آں۔ چیک کر سکنے ہو جی، بڑا تگڑا پلازہ ہے پرانا۔ بالکل جی، اساں ہن آ گیا میرپور۔ اے چیک کر سکنے آں، اے لائم لائٹ کھاڈی، یہ کپڑے نے برانڈ نے۔ اتھے ہن لگی ہے جی بھوک، صداقت صاحب اندر ٹر گئے نے۔ تے اساں آ گئے سامنے چاٹ کھانے، چیک کر سکنے آں، بلال سویٹ اینڈ بیکر۔ انہاں نی چاٹ بڑی مشہور ہے۔ ہن جلے اندر چاٹ کھانے آں جی، چیک کر سکنے آں جی۔ اے سائیڈ نا سسٹم پیا ہے، سموسے پکوڑے چیک کر سکنے آں جی۔ چکن سموسے نے چاٹ بڑی مشہور ہے جی۔ ہن اندر جلے آں۔ ڈاکٹر صاحب بہہ کے کھا رہے۔ ٹھنڈی ہوئے بوتل؟ گرم نہیں۔ گرم نہیں، سردی ہی بوتل پی رہے ہو۔ اساں اس طرح ہاں کہ بوتل سردیاں فریج لانا ہی کونی، لانا فریج بوتل ٹھنڈی جانا، گلا خراب کرتی ہے۔ ہاں۔ بالکل جی، چیک کر سکنے ہو، ڈاکٹر صاحب چاٹ منگائی دی ہے، سموسہ چاٹ۔ ہاں، ہن اسی کھانے آں، چیک کرنے آں کی ہے جی۔ چیک کر سکنے ہو، ساڑیاں بوتلاں بھی آ گئیاں۔ A few minutes later. فائنلی جی اساں ہن پجے آں نانگی والی سائیڈ، تے اتھے صداقت صاحب موٹر سائیکل کھلایا، ہن پتہ نہیں کیہڑی وجہ تو کھلایا نے۔ اے چیک کر سکنے نے، موٹر سائیکل کھلایا ہوا ہے۔ ہن اوپر جلنے آں، پچھنے آں کیا کوئی وجہ کی ہے اتھے موٹر سائیکل کھلایا نے، کیا کوئی کٹا کھول چھڑیا نے۔ وعلیکم السلام۔ اے کیا جی، تھانے کا موٹر سائیکل کھلا چھڑے، کیا کوئی وجہ ہوئی ہے؟ سائیکل نمبر پلیٹ بنوانی تھی، تے اس وجہ سے آیا۔ اتنا جلدی نمبر آ گیا؟ او یار، نمبر پلیٹ یوٹیوب پہ اپنا دیس کشمیری۔ اللہ اللہ، سمپل اپنا دیس کشمیر والی لکھانی ہے۔ یار، دوا نمبر تو ادے نہیں لوایا، کوئی سرٹیفکیٹ اپلائی کرتا نا پھر۔ او آنے مہینہ لگ ہی جاسی۔ ہاں، تو اساں کہ چلو جیڑا ہے یوٹیوب پر لوان گے۔ کیونکہ یوٹیوبر ہے، پھر یوٹیوب نا لوگو ہونا چاہیے۔ ہاں، لوگو تو کونی لگا، اتنی پلیٹ نکی تھی، تے چلو ناں شاں لکھنا۔ چلو ناں تے لکھیا جاسی، بندے پتہ لگسی گڈی جا رہی ہے اپنا دیس کشمیر والے آنی۔ موٹر سائیکل بالکل نواں، تو اساں ورکشاپ لے آئے ہیں جی۔ چیک کر سکنے ہو جاوید آٹوز، اتھا اندر جلنے آں تے کسی چیک کرانے نمبر پلیٹاں وغیرہ۔ چیک کر سکنے ہو جی۔ بے شمار نمبر پلیٹاں بنتیاں، انہاں کول پئیاں ہن، اساں نی بننی پئی ہے۔ بالکل جی، چیک کر سکنے ہو، نمبر پلیٹ لگ گئی ہے موٹر سائیکل کی، صداقت صاحب نے کی۔ چیک کر سکنے ہو، ہن زیادہ خوبصورت لگ رہا موٹر سائیکل۔ نمبر پلیٹ تے لوائی دیا، ہن اگے جلیاں جیڑی روٹین ہوئی تساں نال شیئر کراں گے۔ فائنلی جی اساں ہن آ گئے منگلا ڈیم نے کنارے تے۔ نال ڈاکٹر صاحب وی ہن، اساں ہن دسنے آں منگلا ڈیم نی جی تازہ صورت حال ہے۔ تے ہاں ڈاکٹر صاحب، منگلا ڈیم ڈھل گیا ہن۔ بالکل جی، منگلا ڈیم پانی ہے نا، اضافہ جیڑا نا، ہن اگلے سال ہی ہوسی۔ اگلے سال؟ مطلب آنے والے مہینے چ۔ مہینے چ منگلا ڈیم اضافہ ہو جاسی پانی نا۔ بالکل جی۔ تے ہن دسنے آں عوام کی منگلا ڈیم نی کیا سچویشن ہے۔ جی ہاں جی، سالو۔ بالکل جی، چیک کر سکنے ہو منگلا ڈیم نا پانی ہے جیڑا اتھے آیا رہیا وا، پر ہن چیک کر سکنے ہو سارا ڈھل گیا وا۔ تے ادھر ٹینٹ شینٹ لگے نے جیڑے مچھیاں پوڑنے آلے نے انہاں نے۔ تے چیک کر سکنے ہو جی، ماشاءاللہ بڑا خوبصورت نظارہ ہے منگلا ڈیم نا۔ اے سائیڈ ہے جی ہتھاں آلا پارک، بڑا خوبصورت منظر ہے ادھر وی۔ اے سائیڈ منگلا ڈیم نا نظارہ۔ ہن جلنے آں جی گھر، پھر گھر جل کے تساں دسنے آں کیا کوئی سین ہے، کیا کوئی روٹین ہے، اس نال گھر جل کے شیئر کرنے آں۔ کہ بلی آزاد کشمیر کس گما۔ تے ٹھیک ہے ڈاکٹر صاحب، اللہ نے حوالہ۔ پھر بھائی راں سی ڈرائیو کیتا، ہن جا رہے ہیں گھر۔ ٹھیک ہے، کل ملاقات ہوسی۔ ملاقات ہوسی۔ کوئی نہ۔ جیڑے بندے ساڑے چینل تے نویں، انہاں اگے ریکویسٹ ہے، ساڑے چینل کی سبسکرائب کرو تے ویڈیو کی شیئر کرو۔ انشاءاللہ بہت جلد حاضر ہوساں ایک نویں ویڈیو نال۔ تب تک اللہ۔